الله الرحمن الرحيم سر آبڙي داستان اٺون ڏوري ڏوري ڏيهه ٿڪيس ٿورو لاء مون اوچا پاهڻ پٻ جا ڇپر ڪونهي ڇيهه هڪ پاهڻ ٻيو پرڏيهه موٽ سٻاجها سپرين. سسئي پئي فرياد ڪري ته ڏوري ڏوري ڏيهه، ڳولي ڳولي هي ملڪ، ٿڪيس ٿورو لاء مون، آئون ٿڪجي پئي آهيان، تون مهرباني ڪر مون تي. اوچا پهڻ پٻ جا، هن پٻ جبل جا پهڻ ان جا تمام وڏا آهن، اوچا آهن، ڇپر ڪونهي ڇيهه، هن جبل جو ڪو انت ئي ڪونهي، پڄاڻي ڪانهي. هڪ پاهڻ ٻيو پرڏيهه، موٽ سٻاجها سپرين. هڪڙو جبل آهن، ٻيو پرديس آهي، تون سٻاجها سپرين، موٽ منهنجي مدد ڪر. ڀانئياڻي ٿي ڀور، پٺيء ڪيچين ڪڪرا، لانچي لڪ لطيف چئي، اٿي ڏونگر ڏور. رائو مڙوئي رت سين، ڪارڻ ڪانڌ ڪڪور، جت وڃي ٿو جور، اپڙ ته اوڏي ٿئين. شاهه صاحب هن کي صلاح ٿو ڏئي ته ڀانئياڻي ٿي ڀور، وڏي همٿ واري ٿي ڀور، ذرا ڪر پٺيء ڪيچين ڪڪرا، هنن ڪيچين جي پٺيان اهي جيڪي پنڌ ۾ جيڪي پٿر آهن، انهن کي تون ذرا ذرا ڪري ڇڏ. لانچي لڪ لطيف چئي، اٿي ڏونگر ڏور. لطيف سائين ٿو چئي ته سندرو چيلهه کي ٻڌي، اٿي ڏونگر ڏور، ري جبل ۾ ڳول. رائو مڙوئي رت سين، ڪارڻ ڪانڌ ڪڪور. پنهنجي مڙس پنهونء جي لاء اهو رائو، اهو ريگستان جيڪو آهي، سڄو ئي پنهنجي رت سان لال ڪري ڇڏ، جت وڃي ٿو جور. هي جت کي پنهونء کي زوريء وٺيو پيا وڃن. اپڙ ته اوڏي ٿئين، وک وڌاء ته ويجهي ٿئين. جٽ پهه، جٽ پٽي پهه جهنگ، هاڙهي پڇ م هوت کي، سور سٻيلي سسئي، لڪ تئين سين لنگهه، سپيريان جي سنگ، مد ميڙائو تو ٿئي. جٽ پٽي پهه جهنگ. هاڻي جٽ پٽڻ، جوٽ کي پٽڻ جو هڪڙو هوندو آهي افسوس جو هڪڙو هوندو آهي هڪڙو سيمبل جنهن ۾ ماڻهو پنهنجي جوٽ کي پٽيندو آهي ان کي ڌڪ هڻندو آهي چئي ٿو جٽ پٽي پهه جهنگ، جهنگ ۾ داخل ٿيء، هاڙهي پڇ م هوت کي، هاڙهي جبل ۾ به تون هوت جي پڇا نه ڪر، ڇاڪاڻ جو سور سٻيلي سسئي، لڪ تنهن لنگهه. اي سسئي! توسان جيڪي سور آهن، اهي تنهنجا سٺا مددگار آهن، انهن جي مدد سان تون اهو جبل سڄو لنگهي وڃ. سپيريان جي سنگ، منڌ ميڙائو تو ٿئي، ته تنهنجي عورت تنهنجو پنهنجي محبوبن سان ميلاپ ٿئي. جٽ پٽي پيهه جاٽ، هاڙهي پڇ م هوت کي، لڪن ۾ لطيف چئي، ٿيندئي پير پيماٽ. ڇڏ م گس گونگن جو، وٺ اها ئي واٽ، ڳوڌن ورايا ڳاٽ، تون پڻ هلج تڪڙي. جٽ پٽي پيهه جاٽ، جوٽون پٽي، تون انهي واٽ تي هل، هاڙهي پڇ م هوت کي، هاڙهي ۾ هوت جي پڇا نه ڪر. لڪن ۾ لطيف چئي، ٿيندئي پير پيماٽ. انهن جبلن ۾ لطيف سائين ٿو چئي ته تنهنجا پير زخمي ٿي ويندا. ڇڏ م گس گونگن جو، وٺ اها ئي واٽ. اهي جيڪي گونگا، جيڪي بي زبان اٺ آهن، انهن جو گس نه ڇڏجئين. وٺ اها ئي واٽ، انهن جو رستو وٺ. ڳوڌن ورايا ڳاٽ، تون پڻ هلج تڪڙي. انهن جوڌن يعني اٺن پنهنجا ڳاٽ پنهنجون ڳچيون ورايون آهن، تون پڻ هلج تڪڙي، تون به تکي ٿيء. اٺ جنهن مهل تڪڙو هلندو آهي ته پنهنجو ڳچي جيڪا سا ورائي ڇڏيندو آهي يا پاسيري ڪندو آهي. اڃا تون اواٽ، واٽان پاسي ويسري، سونهين ٿيء سواٽ، ته منجهان دل دک لهي. چئي ٿو، اڃا تون اواٽ، اڃا تون واٽ تي ناهين، گمراهه آهين، واٽان پاسي ويسري، واٽ کان تون غافل آهين، سونهين ٿيء سواٽ، تون سمجهو ٿيء، ڄاڻ ۽ سٺي واٽ جي واقف ٿيء ته منجهان دل دک لهي، ته تنهنجي اندر مان جو درد لهي وڃي. سونهان چائين سڌ نه ڏين، سسئي پڇ مسي، متان توهين کي واٽان ورسائين ڪي. سونهان چائين پاڻ کي ڄاڻو چورائين پيا، سڌ نه ڏين پر ڪا خبر نٿا ڏين، سسئي پڇ مسي، تون سسئي انهن کان نه پڇ. متان توهين کي واٽان ورسائين ڪي، متان توکي به واٽ کان گمراهه ڪري ڇڏين. سونهان چائين سڌ نه ڏين، ڪونه سجهي سونهون. دکائي دونهون وٽان مون واٽ ٿيا. سونهان چائين، ڄاڻون چورائين پيا، سڌ نه ڏين، خبر نه ٿا ڏين، ڪو نه سجهي سونهون، سونهون ڄاڻون ته ڪو سجهي ئي ڪونه ٿو. دکائي دونهون وٽان مون واٽ ٿيا. اي محبوب! اي منهنجي اندر ۾ محبت جي باهه کي مچائي مون وٽان ئي روانا ٿي ويا. اوجهڙ اسونهن ڏيهه گهڻو ئي ڏوريو، سڳر ريء سونهن پهتي ڪا نه پنڌ ڪري. اوجهڙ اسونهن ڏيهه گهڻو ئي ڏوريو، انهن اڻڄاڻن اوجهڙ ۾ گهڻي پنهنجو ڏيهه ۾ گهڻو ئي ڳوليو، وطن ۾ سڳر ريء سونهن پهتي ڪا نه پنڌ ڪري. پر سونهن کان سوا ڄاڻن کان سوا ڪا به اهو رستو پار ڪري وڃ منزل تي ڪا نه پهتي. ويهه م وساري، پڇا ڪر م پنڌ جي، نرمل نهاري، هلندن تان نه هٿ ڪيو. ويهه م وساري، وساري به نه ويهه، پڇا ڪر م پنڌ جي، پنڌ جي به پڇا نه ڪر، نرمل نهاري، اهو نرمل اهو پاڪ نهاري ڳولي، هلندن تان هٿ نه هلندن تان نه هٿ ڪيو، هلندڙن ڪڏهن به اهو هٿ حاصل نه ڪيو. پڇين جان ٻروچ، تان پاسي ڪر پرهيز کي، جن ڏٺو هوت، تن دين سڀيئي دور ڪيا. پڇين جان ٻروچ، جيڪڏهن تون پنهونء جي پڇا ٿي ڪرين، تان پاسي ڪر پرهيز کي، ته اها تقويٰ جيڪا سا انهي کي تون ڇڏ. جن ڏٺو هوت، جن هوت کي ڏٺو آهي، تن دين سڀيئي دور ڪيا، انهن پنهنجا سڀ دستور ئي ڇڏي ڏنا. پڇو اي ته پور، نا ته پڇڻ هوء نه پرينء کي، ڏورڻ واريون ڏور، هڏ نه آهين هوت کي. پڇو اي ته پور، پڇيو اٿي ته هاڻ تون هل، نا ته پڇڻ هوء نه پرينء کي، نه ته تون محبوب جي پڇا ئي نه ڪرين ها. ڏورڻ واريون ڏور، هڏ نه آهين هوت کي، ڳولڻ واريون هرگز هوت کي پري ناهن. پڇن سي پسن، جڏهن تڏهن پرينء کي، ڏورينديون ڏسن، اڱڻ عجيبن جا. پڇن سي پسن، جيڪي پڇا ڪن ٿيون اهي ڏسن ٿيون، جڏهن تڏهن پرينء کي، هر وقت محبوب کي، ڏورينديون ڏسن اڱڻ عجيبن جا. جيڪي ڏورين ٿيون اهي ڏسن ٿيون اڱڻ عجيبن جا معنيٰ محبوبن جا مڪان. ڏور م تون ڏوريج، ڏور م تون ڏوريج، صبر ڪر م سسئي، پرڻ ڇڏ پيرن سين، ويهڻ وساريج، سڌن جا سيد چئي، لاڳاپا لاهيج، هيئن ساڻ هليج، پنڌ پاسي ڀر نبري. ڏور م تون ڏوريج، دور دراز تون ان کي نه ڳول، صبر ڪر م سسئي، اي سسئي تون صبر ڪر، معنيٰ ماٺ ڪري به نه ويهه، پرڻ ڇڏ پيرن سين، پيرن سان هلڻ کي ڇڏ، ويهڻ وساريج، اي غفلت ۾ ويهي ويهي رهڻ انهي کي به وساري ڇڏ. سڌن جا سيد چئي، لاڳاپا لاهيج، شاهه صاحب ٿو چئي ته خواهشن سان اي پنهنجا لاڳاپا ختم ڪر، هيئن ساڻ هليج، پنڌ پاسي ڀر نبري، دل سان تون هل ته اهو پنڌ جيڪو آهي سو پاسي ڀر نبري معنيٰ ائين ايترو جلد پورو ٿي وڃي جيئن پاسي ورائڻ سان منزل ڏسڻ ۾ اچي. سو ڪوهن سڀ ڪا ڪري، تون کوهي کڻج وک، تاڻج به منجهان تک، پنڌ پاسي ڀر نبري. سو ڪوهن سڀ ڪا ڪري، سو ڪوهه ته سڀ ڪا ڪندي آهي، تون کوهي کڻج وک، اي ٿڪل تون ڪا وک کڻ. تاڻج م تاڻج م منجهان تک، اهو پنهنجي ڇوهه مان تيزيء مان نه تون ڇڪ پنڌ کي، پنڌ پاسي ڀر نبري، تنهنجو اهو پنڌ جيڪو آهي سو پاسي ورائڻ ۾ ئي پورو ٿي ويندو. کوهي جا کنيائين، تنهين وک ويجهي ڪي، ڇڪي ڇنائين، پنڌ مڙوئي پٻ جو. کوهي جا کنيائين، هن بيزاريء جي عالم ۾ جيڪا وک کئي، تنهين وک ويجهي ڪئي، انهيء وک هن کي قريب ڪري ڇڏيو. ڇڪي ڇنائين، پنڌ مڙوئي پٻ جو. هڪڙي ڇڪ سان جيڪو آهي سو پٻ جو جيڪو پنڌ هو سو پورو ڪري ڇڏيائين. کوهج م اڄان کيهه، گرد پس گونگن جي، ڏکي منجهان ڏيهه، نڪر ناهه ڪلهي ڪري. کوهج م ٿڪجي نه پؤ، اڄان کيهه، ڄاڻ ته اها کيهه دز ڏسجي پئي، گرد پس گونگن جي، انهن اٺن جي جيڪي گگدام آهن، انهن جي گرد ان جي هلڻ واري جيڪا دز آهي اها ڏس ڏس ڏکي منجهان ڏيهه نڪر ناهي ڪلهي ڪري اي عشق جي ستايل تون پنهنجي وطن مان نڪر ناهي ڪلهي ڪري يعني نابودي يا نيستي پاڻ سان کڻي هل اي ڪم ڪوهيارن جيئن کوهيون کڻن پاڻ سين اڌر نڌر پنهنجي سڀ نڀايو نين ڇڏيو وڃو ڇپرين هيئن تان هوت نه ڪن ڏونگر منجهه ڏين دلاسا درمانديء. هيء پنهونء کي مخاطب آهي ته اهو ڪم ڪوهيارن جيئن کوهيون کڻن پاڻ سين، اهو ته ڪوهيارن جو ۽ جابلو ماڻهن جو ته ڪم آهي، شيوو آهي ته هو جيڪي مانديون هونديون آهن، انهن کي پاڻ سان گڏ کڻندا آهن، انهن کي سهارو ڏيندا آهن. اڌر نڌر پنهنجي، سڀ نڀايو نين، بيوس يا نڌڻڪيون پنهنجيون اٿن، سڀني کي نڀايو ئي. منزل تي پهچائين پيا. ڇڏيو وڃو ڇپرين، هيئن تان هوت نه ڪن. اي چڱا ماڻهو ته ائين ڪونه ڪندا آهن جو توهين مون کي جبل ۾ ڇڏيو پيا وڃو. ڏونگر منجهه ڏين، دلاسا درمانديء. هي ماڻهو ته ان جبلن ۾ ڏيندا آهن دلاسا درمانديء، پريشان جيڪي ماڻهو هوندا آهن انهن کي دلاسا ڏيندا آهن، انهن جي مدد ڪندا آهن. ڪڪي ڪڙيان پير، ڪڪڙان ڪيچ ڌڻين کي، اهو ڏنء ڏيئي ڏير، پاڻان پراهان ويا. ڪڪي ڪڙيان پير، آئون ڇاجي پير ڪنهن جا کڻبا آهن، پير ئي کڻندا آهن ته پوء ان کي وري نشان ڏيندا ويندا آهن ته چوندو آئون پنهنجا اهي پير جيڪي هنن جا آهن سي انهن کي آئون لڪيان يا انهن کي نهاريان، ڪڪڙان ڪيچ ڌڻين کي يا آئون انهن ڪيچ وارن ماڻهن جي ڳڻتي ڪريان، انهن جو فڪر ڪريان ته هنن هيء سفر جيڪو آهي سو ڪيڏو تڪليفن سان ڪيو هوندو. اهو ڏنء ڏيئي ڏير، اهو عذاب مون کي ڏير منهنجا ڏئي پاڻان پراهان ويا، خود تمام گهڻو پري نڪري ويا آهن. ڪڙهه پڻ ڪيچن ڌڻ ڪڙهه پڻ ڪيچ ڌڻين کي ڪڙهه پڻ پير سندان، انهيء پر اتان پوندينء منڌ پهاڙ ۾. ته شاهه صاحب ته هن کي چيو ته ڪڙهه پڻ ڪيچ ڌڻين کي، انهن ڪيچ ڌڻين جو فڪر ڪر، ڪڙهه پڻ پير سندان، انهن جا پير جيڪي آهن سي اهي به ليڪ، انهيء پر اتان پوندينء منڌ پهاڙ ۾. انهيء طريقي سان اي عورت تون انهن کي جبل ۾ ملندينء. ڪڙي ۽ ڪڙي، پر ۾ پير پنهونء جو. سڪ ٻڌائين سندرو، جانب لاء جڙي، لڪن سر لطيف چئي، مند جهيڙي ۽ جهڙي، پڻيء تان نه پڙي، جي عمر سڀ ائين ڪري. ڪڙهي ۽ ڪڙهي هن جي لاء پريشان به ٿئي پئي ۽ هن جا پيرن جا نشان به جيڪي آهن سي لڪي پئي، جانچي پئي، پر ۾ پير پنهونء جو، پنهنجي پر ۾ پنهونء جي پير سان. سڪ ٻڌائين سندرو، جانب لاء جڙي، هن پنهنجي سڪ جو سندرو ٻڌو آهي، پنهنجي جانيء کي سان ملڻ جي لاء. لڪن سر لطيف چئي، مند جهيڙي ۽ جهڙي. شاهه صاحب ٿو چئي ته هيء جبلن ۾ هيء عورت وڙهي به پئي ۽ جهڙي به پئي يعني ارمان به ڪري پئي. پڻيء تان نه پڙي، جي عمر سڀ ائين ڪري. جي سڄي عمر ائين ئي ڪندي رهي ته به هنن جي پيرن جي خاڪ جي برابر نه ٿي ٿي سگهي. لڇي ڪي نه ڪڇي، آٽي مند اندوهه ۾، پر ۾ پير پڇي، لالڻ جو لطيف چئي. لڇي ڦٿڪي پئي، ڪي نه ڪڇي، ڪڇي ڪانه ٿي، خاموش آهي، آٽي مند اندوهه ۾، انهي غم ۾ جيڪو آهي سو هيء عورت ڳري پئي. پر ۾ پير پڇي، لالڻ جو لطيف چئي. لطيف سائين چيو ته هي پنهنجي محبوب جو پير پنهنجي پر ۾ پنهنجي اندر کان پئي پڇي. اجهي مند اوير، اٺئي پهر آٽ ۾. ويس وير پيو ڪري، ڏونگر ڇڏي ڏير، لڙي سج لطيف چئي، پٻ نهاري پير، ڪهي جا ڪوير، سهادي ميڙيين هوت کي. اجهي منڌ اوير، هي دير تائين جيڪا آهي سا هي عورت ڀٽڪي پئي، اٺئي پهر آٽ ۾، اٺئي پهر معنيٰ هر وقت انهيء خراب واٽ ۾ اوجهڙ ۾ پئي آهي. ويس ويريء پوء ڪري، ڏونگر ڇڏي ڏير، هن جا ڏير هن سان دشمني ڪري هن کي جبل ۾ ڇڏي ويا. لڙي سج لطيف چئي، پٻ نهاري پير، سج لهي ويو آهي ته لطيف سائين ٿو چئي ته هي پٻ جبل ۾ پير پئي پنهونء جا ڳولي. ڪهي جا ڪوير، سهادي ميڙيين هوت کي، اي الله سائين جيڪا دير سان هلي آهي، تنهن کي تون پنهنجي هوت سان ملاء. ٻلر لڳو ٻاڻ، پسو جوء ذرا ٿي، سا مد مري نه جيئي، پيئي پڇاڙي پاڻ، سسئي سورن ساڻ، سنڀوري سيد چئي. ٻلر لڳو ٻاڻ، هن ٻارڙيء کي تير لڳو آهي، پسو جوء ذرا ٿي، ڏسو ته هيء زال جيڪا آهي سا ذرا ٿي پئي آهي، سا مد مري نه جيئي، هيء عورت نه ڪا مري ٿي نه ڪا جيئي ٿي، پيئي پڇاڙي پاڻ، پاڻ کي پتوڙي پئي. سسئي سورن ساڻ، سنڀوري سيد چئي. شاهه صاحب ٿو چئي ته هيء سسئي جيڪا سا سورن سان قابو ٿي وئي آهي. ٿڪ ته ٿئين ٿانء، پهتي ڪانه پنڌ ڪري، سي لالڻ هنيون لاء، منجهان هج هلن جي. ٿڪ ته ٿئين ٿانء، عاجز ٿي ماندي ٿي ته پنهنجي انهي منزل ڀيڙي ٿئين، پهتي ڪانه پنڌ ڪري، پنڌ ڪري ڪا به پنهنجي منزل تي ڪانه پهتي، سي لالڻ هنيون لاء، انهن کي لالڻ محبوب نابود ڪري ڇڏيو، منجهان حج هلن جي، جيڪي هلڻ ۾ حجت ڪن ٿا يا دعويٰ ڪن ٿا. ٿڪيائي ٿر ٿيل، چڙهه چڪيائي چوٽيين، هلندي هوت پنهونء ڏي، بهه مڙيئي ڀيل، اٿي رائو ريل، ويٺين تان واري وري. ٿڪيائي ٿر ٿيل، ٿڪي پئي آهين ته تون انهي ٿر ۾ ٿيل پاڻ کي، اڳتي وڌ، ڌڪ پاڻ کي، چڙهه، چڪيائي چوٽيين، ٿڪل جي حالت ۾ به تون انهن چوٽين تي، جبل جي چوٽين تي چڙهه، هلندي هوت پنهونء ڏي، ڀئه مڙيئي ڀيل، انهي پنهونء جي پويان هلڻ جي دوران ۾ پنهنجا خوف خطرا سڀ ڇڏي ڏي، ناس ڪري ڇڏ انهن کي، اٿي راهو ريل، انهي راهي کي اٿلاء، ويٺين تان واري وري، جيڪي ويهن ٿا انهن جي مٿان ته مٽي وريو وڃي انهن تي. پسو پراون، سورن آڏي سسئي، پراڀا پنهنجن وجهن ويچاريء تي. پسو پراون، ڏسو هيء ڌارين ماڻهن جي لاء سورن آڏي سسئي، هي سورن سسئي جيڪا آهي سا انهن کي معنيٰ انهن جا سور جيڪي آهن سي پاڻ تي پئي ورائي، معنيٰ پنهنجا پرايا سور پنهنجي سر تي پئي کڻي. پراڀا پنهنجن، هي پاراڀا ڏوراپا پنهنجن وجهن ويچاريء تي، اهي هن ويچاريء تي معنيٰ ڏوراپا رکيو ويٺا آهن. سور ڪنهن مسل، مچڻ ڄڀ ڄراٺيين، هڏ ڪرنگهر مک منجهين محو ٿئي. سور ڪنهن مسل، پنهنجون تڪليفون ڪنهن کي نه ٻڌاء، مچڻ ڄڀ ڄراٺيين، عشق جي متان باهه جيڪو آهي سو زبان مان ڪڍين، هڏ ڪرنگهر مک، هڏ عضوا، ڪرنگهر ڪرنگهي جو ڪرنگهر مک، ان وري ڪرنگهر جي هڏ جو لعاب ٿيندو آهي يا ان کي گودو چئبو آهي، منجهين محو ٿئي ته تنهنجي اندر ۾ اهو ناس ٿي وڃن. ڪڄاڙو ڏيئي آئون مڙندي پرينء کي، سر ٿي سنت ڀانئيان، سڃينديس سوئي، اوڙڪ اهوئي، وجهنديس پيش پنهونء جي. ڪڄاڙو ڏيئي آئون مڙندي پرينء کي، آئون محبوب کي ڇا اٿم جيڪو ڏيئي آئون ان سان ملان، سر ٿي سنت ڀانئيان، پنهنجو سر نذرانو ٿي سمجهان، سڃينديس سوئي، اهوئي آڇينديس، اوڙڪ اهوئي، وجهنديس پيش پنهونء جي، نيٺ اهوئي اٿم سر جيڪو پنهونء جي پيش ڪنديس يا انهيء لاء آئون پنهنجو ڏئي ڇڏينديس. جا ساماڻيء سسئي، ته ويس وڙهن جو ڪر، لاهي لنگ لطيف چئي، ٿي بيکارياڻي بر، ته ويندي پوي ور، اڳيان هوت حضور ۾. جا ساماڻيء سسئي، جيئن ئي تون سسئي ساماڻي آهين، معنيٰ تيار ٿي آهين، ته ويس وڙهن جو ڪر، هاڻ توکي پنهنجي بدچالن جو ويس پاء، لاء لنگهه لطيف چئي، ٿي بيکارياڻي بر. شاهه صاحب ٿو چئي ته تون هاڻ لانگوٽو ٻڌي هن بر جي بيکارياڻي يعني پينون ٿي وڃ ته ويندي پوي ور اڳيان هوت حضور ۾، ته توکي اڳيان ان پنهنجي هوت جو حضور حاصل ٿئي توکي. سسئيء کي سڏ ٿيو، اسان اولاڻو، پنڌ نه پڃاڻو، اڻ ڪوٺي ڪانه ڪري. سسئيء کي سڏ ٿيو، اسان اولاڻو، سڏ ته سسئيء کي ٿيو، پر اسان به انهيء کي ٻڌو. پنڌ نه پڃاڻو، پنڌ به ڪو اڻ ڪرڻ جهڙو ڪونهي. اڻ ڪوٺي ڪانه ڪري، پر جنهن کي سڏ نه هوندو، اها اهو پنڌ ڪانه ڪندي. سڻ تو سڱ نه واٽ، ٻانڀڻ ٻروچن سين. ليڙن ڌڻي لڄايا، ڪاهيائون ڪنواٽ. جهوٽي ڏيئي جهاٽ، سبب ان ان ستي ويا. سڻ تو سڱ نه واٽ، ٻانڀڻ ٻروچن سين، اي ٻانڀڻ اي سسئي، تنهنجو انهن ٻروچن سان نه ڪو ڪو سڱ آهي، نه ڪو ڪو انهن سان ڪو تنهنجو ٻيو رستو آهي. ليڙن ڌڻي لڄايا، ڪاهيائون ڪنواٽ، هي ليڙن جا اٺن جا جيڪي ڌڻي هئا، يعني ٻروچ جيڪي هئا، اهي لڄايا تنهنجي ذات کان، ڪاهيائون ڪنواٽ، هي جيڪو آهي سو پنهنجا اٺ ڪاهي روانا ٿي ويا، جهوٽي ڏيئي جهاٽ، تون ننڊ ۾ هئين، هو جهاٽ ۾ تڪڙ ڪري، سبب ان ستي ويا، توکي ستل انهيء سبب جي ڪري ڇڏي ويا. وائي، وڃي وڃي ٿيندياس، ويجهي ويجهي پسڻ ڪارڻ پرينء جي. سسئي ٿي چئي ته آئون محبوب جي جي پويان وڃي وڃي نيٺ هن کي ويجهي ٿينديس. آڏا ڏونگر لڪيون موٽج محب مجي جي هو مجي جي. آڏا ڏونگر اڳيان جبل لڪيون ننڍا جبل موٽج محب مجي جي اي منهنجا محبوب منهنجا راز محرم تون موٽ پڇان واٽ پنهوار تو ٻيئڙ آهيان ٻئي جي اي ڌنار! جيڪو ڌنار هن کي رستي ۾ گڏيو، جيڪو هن تي پوء عاشق به ٿي پيو هو، ته انهيء کان ٿي چئي ته اي ڌنار! توکان آئون رستو پئي پڇان، ٻئي اهڙا آهيان ٻئي جي، آئون ٻئي جي زال آهيان. جا نه هلندي هوت ڏي، پيء تنهين جو پازي، وو پازي. جا نه هلندي هوت ڏي، جيڪا هوت ڏي نٿي هلي، پيء تنهنجو تنهين جو تنهنجو والد، پازي، وو پازي، اهو ته نيچ چئبو يا گهٽ. گهٽ درجي وارو چئبو. نم گهرجي نينهن جو، آهيان آئون اروجي. نينهن عشق جو ريج کپي، آئون ته ريج کان سواء آهيان، معنيٰ سڪل آهيان. ڪرها ڪيچ ڌڻين جا، جوڙي منجهه جمازي. اهي ڪيچ ڌڻين جا اٺ جيڪي آهن سي جوڙي ٻه ٻه گڏي منجهه جمازي، اي اوٺي انهن کي ائين ڪري هلاء. وينديس تنهين ور ڏي، آهيان زال جنهين جي. آئون انهيء مڙس ڏي وينديس جنهن جي آئون زال آهيان. جان پرندي پرينء ڏي، سا تان ملڪ مئي جي. جان پرندي پرينء ڏي، جيڪا پنهنجي محبوب ڏي نٿي هلي، سا تان ملڪ مئي جي. اها سمجهه مهاڻي جي ملڪيت آهي. والله اعلم. باقي ٻئي اڳيان ٿا پڙهون. هٿان هٿ هٿان هڏ نه ڇڏيان، صبر شڪرانو، ذوق زمانو، مون ور ويئڙو وسري. هٿان هڏ نه ڇڏيان، صبر شڪرانو، آئون پنهنجي هٿان صبر ۽ شڪر هرگز هوند نه ڇڏيان، ذوق زمانو، مون ور ويئڙو وسري. اي منهنجا مڙس، مون کان ته هي زمانو ۽ زماني جا شوق سڀ وسري ويا آهن. صبر ۽ شڪر کي ڪاڏي آئون ڪندي آهيان جنهن سندي سو ئي گهرجي ساڻ مون. صبر ۽ شڪر کي ڪاڏي آئون ڪندي صبر ۽ شڪر کي آئون ڪيڏانهن ڪندي آهيان جنهن سندي سو ئي گهرجي ساڻ مون آئون جنهن جي آهيان اهو مون کي گهرجي. صبر ۽ شڪر کي وٺي آئون ويٺي ڏکيء سين ڏيٺي ڪا ڪج اچي ڪڏهن صبر ۽ شڪر کي وٺي آئون ويٺي، هاڻ مون وٽ صبر ۽ شڪر ئي آهي. ڏکيء سين ڏيٺي، ڪا ڪج اچي ڪڏهن، اي محبوب هن ڏکويل سان ڪا اچي ڏيٺ ويٺ، ڪا ملاقات اچي ڪڏهن ڪري وڃ. صبر ۽ شڪر کي هٿ ڪيو مون هاڻ، پريم اچي پاڻ، پٽيء کي پڇيج تون. صبر ۽ شڪر کي هٿ ڪيو مون هاڻ، هاڻ مون وٽ ٻي ڪا واهه ڪانهي، هاڻ صبر ۽ شڪر کي آئون وٺيو ويٺي آهيان. پرينء اچي پاڻ، پٽيء کي پڇيج تون. اي محبوب! تون پاڻ اچي هن پٽيء کي، هن پٽ تي پيل يعني پٽيل کي اچي پڇ، اچي هن جي سار سنڀال لهه. ناهي جمعيت جان کي، هوت پڄاڻا هاڻ، الله سي ئي آڻ، جن ساهه چکايم سڪ جو. ناهي جمعيت جان کي، هوت پڄاڻا هاڻ، محبوب جي وڃڻ کان پوء منهنجي جان کي ڪا به راحت ڪانهي. الله سي ئي آڻ، اي الله سائين انهن کي آڻ، جن ساهه چکايم سڪ جو، جن سڪ جو ذائقو مون کي چکايو آهي. ناهي جمعيت جان کي، هوت پڃاڻا هت، پنهونء جيء پرت، ساهه چکايم ساهه جو، پنهونء جيء پرت، ساهه چکايم سڪ جو. ناهي جمعيت جان کي، هوت پڃاڻا هت، هاڻ هوت کان سواء هت جمعيت معنيٰ راحت جان کي آهي ئي ڪانه. پنهونء جيء پرت، محبوب جي پيار، ساهه چکايم سڪ جو، ان سڪ جو ذائقو مون کي چکايو آهي. ناهي جمعيت جان کي پنهونء پڃاڻا، سي مون سيباڻا، جن ساهه چکايم سڪ جو. ناهي جمعيت جان کي، جمعيت جان کي راحت ڪانهي، پنهونء پڃاڻا، پنهونء جي ويهه کان پوء، سي مون سيباڻا، اهي مون کي وڻيا ۽ پسند پيا، جن ساهه چکايم سڪ جو، جن مون کي سڪ جو ذائقو چکايو آهي. وائي، درد منهنجي جا دارون، يار موٽ سٻا جا سپرين، اي ٻاجهارا محبوب تون موٽ، تون منهنجي درد جو دارون آهين. مون لڳيون مون وسهو، محبت جون مارون مون کي لڳيون آهن، مون تي اعتبار ڪريو، اي محبت جون مارون، محبت جون چوٽون يا ضربون. سکن مون سين ڪين ڪيو، سورن لڌڙم سارون، سکن ڪا مون سان چڱائي ڪانه ڪئي، پاڻ سورن جيڪو آهي سو منهنجي لڌڙم سارون، منهنجي حال احوال ورتا يا منهنجي مدد ڪئي، سنڀاليو. مائٽنيون گهڻا ڪيا، ڪسن مون سين ڪارو، منهنجن عزيزن کان وڌيڪ مون سان غيرن مهربانيون ڪيون. وائي ٻي، ڪهڙي ويلي جو لنگهي آئون، اهو ڪهڙو وقت هو، جنهن ۾ آئون اتئين گذريس، ڇو ڄاڻان وي لوڪ مٺي آهيان. اي لوڪو اي ماڻهوء ڇو ڄاڻان وي لوڪ مٺي آهيان. آئون عشق ۾ مٺي آهيان، بيمار ٿي پئي آهيان. گهاء مٺاندا ڇٽدا نئي، محبوبن جو زخم ڇٽي ئي نٿو. ظاهر ڪيتا تن اکيان، انهن اکين جيڪو آهي ان کي ظاهر ڪيو آهي. والله اعلم.